ناظرين شاهپور چاڪر ويجهو ٽريڪٽر ٽرالي کي باهه لڳڻ واري واقعي جو زخمي نوجوان پورهيت به فوت ٿي ويو آهي جنهن بعد فوتين جو انگ ٽي ٿي ويو آهي ان حوالي سان اسان سان ٽيليفون لائين تي موجود آهن اڪبر شر جي اڪبر ڪهڙا تفصيل آهن. جيئن ته پنج ڏينهن اڳ شاهپور چاڪر لڳ ڳوٺ امان الله ڏاهري وٽ پلال سان ڀريل ٽرالي جيڪا ڳوٺ ڪاهي وڃي رهيا ها سا بجلي جي تارن سان ٽڪرائجڻ سبب بجلي جو ڪرنٽ اچڻ ڪري باهه لڳي وئي، پلال کي جنهن ۾ ٻه نوجوان ڳوٺ جا صدام ڏاهري ۽ وزير ڀيل موقعي تي ئي سڙي فوت ٿي ويا ها، جنهن ۾ ريحان نوجوان ريحان ڏاهري زخمي ٿي پيو هو، جنهن کي فوري طور دير ۾ جيڪو آهي جو نوابشاهه ريفر ڪيو ويو، ان بعد ڪراچي ريفر ڪيو ويو، جيڪو اڄ پنجين ڏينهن زخمن جا سور نه سهندي ريحان ڏاهري نوجوان پورهيت اڄ فوت ٿي ويو، جنهن جو لاش ڳوٺ امان الله ڏاهري آندو ويو آهي، ڳوٺ منجهه روڄ راڙو لڳو پيو آهي. جي. اڪبر مهرباني اوهان جي.